توجه نمایید به فرمانهای پرزیدنت جمهوری تاجیکستان و قرارهای حکومت مملکت. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره از وظیفه وزیر مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان آزاد نمودن حسن زاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهم. حسن زاده گلنوره کنجا با سبب به نفقه برآمدن از وظیفه وزیر مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان آزاد کرده شود. فرمان مذکور برای تصدیق به مجلس عالی جمهوری تاجیکستان پیشنهاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 21 ژانویه سال 2025. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره از وظیفه کاتب شورای امنیت جمهوری تاجیکستان آزاد نمودن محمودزاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهم. محمودزاده نصرالله رحمتجان با سبب به کار دیگر گذاشتن از وظیفه کاتب شورای امنیت جمهوری تاجیکستان آزاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 21 ژانویه سال 2025. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره از وظیفه معاون یکم رئیس کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان، فرمانده قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان آزاد نمودن رجبعلی رحمانعلی. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهم. رجبعلی رحمانعلی با سبب به کار دیگر گذاشتن از وظیفه معاون یکم رئیس کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان، فرمانده قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان آزاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 21 ژانویه سال 2025. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره از وظیفه معاون یکم فرمانده قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان، سردار سرستاد قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان آزاد نمودن رجبزاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهم. رجبزاده مرادعلی رجب با سبب به کار دیگر گذاشتن از وظیفه معاون یکم فرمانده قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان، سردار سرستاد قشون‌های سرحدی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان آزاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 21 ژانویه سال 2025. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره از وظیفه دیرکتوری اگنتی خدمت دولتی نزد پرزیدنت جمهوری تاجیکستان آزاد نمودن دولتوف. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهم. دولتوف جمعه محمدعلیویچ با سبب به کار دیگر گذاشتن از وظیفه دیرکتوری اگنتی خدمت دولتی نزد پرزیدنت جمهوری تاجیکستان آزاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 21 ژانویه سال 2025. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ژانویه سال 2025 درباره از وظیفه معاون وزیر عدلیه جمهوری تاجیکستان آزاد نمودن کریمزاده شرف. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند کریمزاده شرف با سبب به کار دیگر گذاشتن از وظیفه معاون وزیر عدلیه جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ژانویه سال 2025 درباره از وظیفه معاون وزیر مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان آزاد نمودن دولتزاده. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند دولتزاده قیام‌الدین با سبب به کار دیگر گذاشتن از وظیفه معاون وزیر مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ژانویه سال 2025 درباره از وظیفه رئیس کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گرجدانی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن نظرزاده رستم. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند نظرزاده رستم با سبب به نفقه برآمدن از وظیفه رئیس کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گرجدانی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان.
قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه رئیس کمیته تلویزیون و رادیویی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن سعید. حکومت جمهوری تاجیکستان قرار میکند سعید نورالدین سعید با سبب به نفقه برآمدن از وظیفه رئیس کمیته تلویزیون و رادیویی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه رئیس کمیته زبان و اصطلاحات نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن محمد جان زاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند محمد جان زاده عالم جان عابدجان با سبب به نفقه برآمدن از وظیفه رئیس کمیته زبان و اصطلاحات نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه معاون رئیس کمیته زبان و اصطلاحات نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن رحمت الله زاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند رحمت الله زاده سخیداد رحمت الله با سبب به کار دیگر گذاشتن از وظیفه معاون رئیس کمیته زبان و اصطلاحات نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه معاون رئیس کمیته کار با زنان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن عبدالله زاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند عبدالله زاده امیده بیگمراد با سبب به کار دیگر گذاشتن از وظیفه معاون رئیس کمیته کار با زنان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه دیرکتوری مؤسسه دولتی تلویزیون سفینه آزاد نمودن سعید زاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند سعید زاده ناصیر آزاد با سبب به کار دیگر گذاشتن از وظیفه دیرکتوری مؤسسه دولتی تلویزیون سفینه آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه دیرکتوری اگنتی سقورته اجتماعی و نفقه نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن دولت زاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند دولت زاده دلمراد اشوربک با سبب به نفقه برآمدن از وظیفه دیرکتوری اگنتی سقورته اجتماعی و نفقه نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه سردار خدمات اجرایی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن سعید ولی زاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند سعید ولی زاده برنا سعید نبی با سبب به کار دیگر گذاشتن از وظیفه سردار خدمات اجرایی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه سر اداره حفظ سری دولتی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن عبدالله زاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند عبدالله زاده احتم رستم با سبب به کار دیگر گذاشتن از وظیفه سر اداره حفظ سری دولتی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه رکتوری مؤسسه دولتی تعلیمی دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوعلی ابن سینا آزاد نمودن گلزاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند گلزاده محمد شاه قربانعلی با سبب به کار دیگر گذاشتن از وظیفه رکتوری مؤسسه دولتی تعلیمی دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوعلی ابن سینا آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان.
قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه رکتوری دانشکده تربیت جسمانی تاجیکستان به نام سید مومن رحیموف آزاد نمودن عبدالله‌زاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند عبدالله‌زاده محمدشاه میرزاخان با سبب به کار دیگر گذاشتن از وظیفه رکتوری دانشکده تربیت جسمانی تاجیکستان به نام سید مومن رحیموف آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه رکتوری مؤسسه دولتی تحصیلات عالی کسبی دانشکده دولتی صنعت تصویری و دیزاین تاجیکستان آزاد نمودن غنیزاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند غنیزاده جمشید شجاعت با سبب به کار دیگر گذاشتن از وظیفه رکتوری مؤسسه دولتی تحصیلات عالی کسبی دانشکده دولتی صنعت تصویری و دیزاین تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه دیرکتوری مؤسسه دولتی جهانما آزاد نمودن شمس‌الدین زاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند شمس‌الدین زاده صدرالدین زین‌الدین با سبب به کار دیگر گذاشتن از وظیفه دیرکتوری مؤسسه دولتی جهانما آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه معاون یکم دیرکتوری مؤسسه دولتی تلویزیون سفینه آزاد نمودن عزیزوف. حکومت جمهوری تاجیکستان قرار میکند عزیزوف کریم جان اشان جانویچ با سبب به نفقه برآمدن از وظیفه معاون یکم دیرکتوری مؤسسه دولتی تلویزیون سفینه آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه سردار سراداره بایگانی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن لنگری. حکومت جمهوری تاجیکستان قرار میکند لنگری جمیله سلمان با سبب به نفقه برآمدن از وظیفه سردار سراداره بایگانی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ینوری سال 2025 درباره از وظیفه معاون سردار سراداره حفظ سری دولتی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد نمودن احمدزاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند احمدزاده دلنازه دورانعلی با سبب به کار دیگر گذاشتن از وظیفه معاون سردار سراداره حفظ سری دولتی نزد حکومت جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار امر پرزیدنت جمهوری تاجیکستان حلیمزاد عبدالرحمن داستی با سبب به کار دیگر گذاشتن از وظیفه معاون راهبر دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان آزاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 21 ینوری سال 2025. امر پرزیدنت جمهوری تاجیکستان غنیزاده شهرت عبدالمجید با سبب به کار دیگر گذاشتن از وظیفه سردار ریاست حقوق دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان آزاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 21 ینوری سال 2025. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره وزیر مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان تعیین نمودن خال محمدزاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهم خال محمدزاده صالحه وزیر مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان تعیین کرده شود. فرمان مذکور برای تصدیق به مجلس عالی جمهوری تاجیکستان پیشنهاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 21 ینوری سال 2025. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره دیرکتوری اگنتی خدمت دولتی نزد پرزیدنت جمهوری تاجیکستان تعیین نمودن ادریس زاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهم
идрисзода Ильёс Мумин, директори агентии хизмати давлатӣ назди президенти ҷумҳурии Тоҷикистон таъин карда шавад. Президенти ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон шаҳри Душанбе 21 январи соли 2025. фармони президенти ҷумҳурии Тоҷикистон дар бораи муовини якуми раиси кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон, фармондеҳи қушунҳои сарҳадии кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон таъин намудани Раҷабзода. мутобиқи моддаи 69 Конститутсияи ҷумҳурии Тоҷикистон фармон медиҳам. Раҷабзода Муродалӣ Раҷаб, муовини якуми раиси кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон, фармондеҳи қушунҳои сарҳадии кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон таъин карда шавад. Президенти ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон шаҳри Душанбе 21 январи соли 2025. қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 21 январи соли 2025 дар бораи раиси кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон таъин намудани Раҷабалӣ Раҳмоналӣ. ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор мекунад Раҷабалӣ Раҳмоналӣ раиси кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон таъин карда шавад. раиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон. қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 21 январи соли 2025 дар бораи раиси кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон таъин намудани Саидзода. ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор мекунад Саидзода Носир Озод раиси кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон таъин карда шавад. раиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон. қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 21 январи соли 2025 дар бораи раиси кумитаи забон ва истилоҳоти назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон таъин намудани Раҳматуллозода. ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор мекунад Раҳматуллозода Сахидод Раҳматулло раиси кумитаи забон ва истилоҳоти назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон таъин карда шавад. раиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон. қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 21 январи соли 2025 дар бораи директори агентии суғуртаи иҷтимоӣ ва нафақаи назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон таъин намудани Ҳалимзода. ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор мекунад Ҳалимзод Абдураҳмон Достӣ, директори агентии суғуртаи иҷтимоӣ ва нафақаи назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон таъин карда шавад. раиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон. қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 21 январи соли 2025 дар бораи директори муассисаи давлатии телевизиони Сафина таъин намудани Шамсуддинзода. ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор мекунад Шамсуддинзода Садриддин Зайниддин, директори муассисаи давлатии телевизиони Сафина таъин карда шавад. раиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон. қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 21 январи соли 2025 дар бораи директори муассисаи давлатии Ҷаҳонамо таъин намудани соҳибназари Муҳаммадғоиб. ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор мекунад соҳибназари Муҳаммадғоиб, директори муассисаи давлатии Ҷаҳонамо таъин карда шавад. раиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон. қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 21 январи соли 2025 дар бораи муовини якуми директори муассисаи давлатии телевизиони Сафина таъин намудани Зокирзода. ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор мекунад Зокирзода Маҳмадёқуб Раҷабалӣ, муовини якуми директори муассисаи давлатии телевизиони Сафина таъин карда шавад. раиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон. қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 21 январи соли 2025 дар бораи сардори хадамоти иҷроӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон таъин намудани Абдуллозода. ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор мекунад Абдуллозода Аҳтам Рустам, сардори хадамоти иҷроӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон таъин карда шавад. раиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон. қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 21 январи соли 2025
درباره رکتوری مؤسسه دولتی تعلیمی دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوعلی ابن سینا تعیین نمودن محیدین. حکومت جمهوری تاجیکستان قرار میکند محیدین نوریدین دولتعلی رکتوری مؤسسه دولتی تعلیمی دانشگاه دولتی طبی تاجیکستان به نام ابوعلی ابن سینا تعیین کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ژانویه سال 2025 درباره رکتوری مؤسسه دولتی تحصیلات عالی کسبی دانشکده دولتی صنعت تحصیلی و دیزاین تاجیکستان تعیین نمودن جورخانزاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند جورخانزاده سیراج‌الدین شمس‌الله رکتوری مؤسسه دولتی تحصیلات عالی کسبی دانشگاه دولتی صنعت تصویری و دیزاین تاجیکستان تعیین کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ژانویه سال 2025 درباره رکتوری دانشکده تربیت جسمانی تاجیکستان به نام سعید مومن رحیموف تعیین نمودن ابراهیم زاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند ابراهیم زاده امیر مدین رکتوری دانشکده تربیت جسمانی تاجیکستان به نام سعید مومن رحیموف تعیین کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 21 ژانویه سال 2025 درباره سردار سر اداره بایگانی نزد حکومت جمهوری تاجیکستان تعیین نمودن شریف زاده. حکومت جمهوری تاجیکستان قرار میکند شریف زاده لطفیه شریف سردار سر اداره بایگانی نزد حکومت جمهوری تاجیکستان تعیین کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان.